اے درگت ءَ مارا جوائن کتا صحافی مومل زینب ءَ، آئی ءَ چہ تفصیلات ءَ زوریں۔ جی مومل زینب، چے تفصیلات ءَ؟ جی مدیحہ، جو پی ٹی I chairman ءَ اسلام آباد ءِ ڈسٹرکٹ اینڈ سیشن آمید گس ءَ توشہ خان ءِ فوجداری کیس ءَ وتی جو محفوظی فیصلہ داتگ اور آئی ءِ درگت ءَ آئی دزگیر کنگ بوتگ، جبکہ کیس ءِ پیشی ءَ آئی وت آمید گس ءَ پیش نہ بوتگ، حاضر نہ بوتگ۔ ایشی ءِ سبب ءَ آئی ءِ حق ءِ دفاع ہم ہلاس کنگ بوتگ۔ انوں شمارا نوکتریں اپڈیٹ دیاں کہ وزیر اطلاعات پنجاب عامر میر جو استے، آئی ءَ اے ڈیٹیل دیما داتگ کہ پی ٹی I ءِ چیئرمین بائی روڈ اسلام آباد ءَ جو استے برگ بی اور اسلام آباد ءَ سر کنگ بی۔ ایشی فیصلہ ءِ وجہ کنگ بوتگ کہ موسم شر نہ اور موسم ہرابی ءِ سبب ءَ P T I chairman by road جو استے اسلام آباد ءَ سر کنگ بی۔ انوں ما کمو بچاری کہ آمید گس ءَ چی سینیریو کریئیٹ بوتا اور چی فیصلہ دیما آتا، آئی بھی تفصیلات شمارا کمو دیاں کہ جو پی ٹی I chairman ءِ توشہ خان ءَ چہ رستگیں مڈی الیکشن کمیشن ءَ جو استے جم نہ کتگ۔ ہما الیکشن ءَ کہ ہما کہ 2018 ءَ آئی سوبمند بوتا اور پرائم منسٹر بزاں کہ مزن وزیر جوڑ بوتگ اور آئی ءِ گچین کاری ءَ بہر زرتگ، ایشی ءِ بہتام جو استے 3 سال ءِ سزا دیگ بوتگ اور 1 لکھ جو استے جرمانہ بھی آئی ءَ جم کنگ ءِ فرمان دیگ بوتگ اور اگر آ جرمانہ ءَ ادا نہ کنت سرجم ءَ، گڑا آئی ءَ مزید 6 ماہ ءِ قید جو استے پورا کنگ کپی اور قید کاٹگ کپی۔ ایشی ءَ ابید جو استے اسلام آباد سیشن آمید گس ءِ جو جج ءَ ہمایوں دلاور ءَ جو استے کیس گوش داشتگ اور فیصلہ داتگ اور جبکہ چیئرمین پی ٹی I Imran خان وت ذاتی حیثیت ءَ پیش نہ بوتگ۔ بلے پدا بھی جو استے یعنی کیس ءِ فیصلہ دئیگ بوتگ اور آمید گس ءَ چیئرمین پی ٹی I توشہ خان ءِ کیس ءِ جو فوجداری ءِ کیس گوش داشتگ اور ایشی ءِ قابل نہ بوگ ءِ یک درخواست عمران خان ءَ جم داتگ بوتگ کہ اے کیس رد کنگ بہ بی، اے گوشدارگ ءِ قابل نہ ایں۔ اے جو ایشی استدعا بوتگ، اے جو ایشی دزبندی بوتگ، اے بھی آمید گس ءَ جو استے رد کتا اور پی ٹی I ءِ جو چیئرمین ءَ آئی ءَ 5 سال ءِ واسطہ، یعنی 5 سال ءِ واسطہ کوئی نااہل قرار دیگ بوتگ، نوں کوئی الیکشن ءِ توکا آئی بہر زرت نہ کا کہ انوں کہ آؤکیں جو الیکشنز بیاں، اے باز یک امپورٹنٹ گپے چی کہ جو چیئرمین پی ٹی I ءَ آئی بار بار الیکشن ءِ گپ کنگ ءَ بوتگ کہ الیکشن بہ بیا، الیکشن بہ بیا، لیکن وہدے کہ نوں جو کہ اے جو مزن وزیر شہباز شریف ءِ ٹینیور ءَ ایشی نوں خلاص بیگ ءَ اور نگران سیٹ اپ کائیگی والا، یعنی ما ملک الیکشن ءِ نیمگا روگ ءَ۔ نوں کہ الیکشن ءِ ٹیم اتکگاں اور اے پیمیں فیصلہ آتگ، گڑا ما ہمے سرپد بیں کہ عمران خان جو استے دیمتر الیکشنز ءَ حصہ زرت نہ کن۔ ٹھیک ہے۔ جی۔ ایشی ءَ ابید اگر ما بچاریں کہ جو پی ٹی I ءِ جج ءَ گوشتا، آئی ءِ واسطہ دروگ اور فراڈ، اے پیمیں یعنی الفاظ استعمال کنگ بوتگ کہ آئی ءَ دروگ بستہ اور جو تحریری جو گوشوارہ جم کتگاں، آ بھی سرجم اور پورا نیاں۔ آمید گس ءَ وتی فیصلہ ءَ گوشتگ کہ جو تحریری فیصلہ کہ چیئرمین پی ٹی I سرا سرجمیں بہتام ثابت بوتگ، یعنی آئی ءِ جو استے جرم ثابت بوتگ، آ نوں کنوکٹڈ ملزمے۔ سیشن کورٹ اسلام آباد ءَ اے بھی گوشتگ کہ ملزم الیکشن کمیشن ءَ دروگیں بیان حلفی جم کتا۔ جب تو دروگیں بیان حلفی جم کنے، گڑا تو صادق نہ بئے، امین نہ بئے، گڑا تو یعنی کوئی انچیں عہدہ ءِ سرا نشت نہ کنے، ہمائی سرا مزنیں مزنیں فیصلہ بینت، جیسے پرائم منسٹر یا دیگہ وزیر اعلیٰ وغیرہ۔ جو استے صادق اور امین بیگ درست ءَ چہ پہلا ہمے آئینی جو استے شق ہے۔ جی۔ ایشی ءَ چہ علاوہ اگر ما بچاریں گڑا چیئرمین پی ٹی I ءِ سیکشن 174 ءِ ردا ملزم ثابت بوتگ اور آئی ءِ پیش نہ بوگ ءِ سبب ءَ آئی جی اسلام آباد ءَ فرمان ءِ سرا عمل درآمد کنگ ءِ واستہ دیم دیگ بوتگ۔ انوں ما گندگے کہ ہمے بائی روڈ جو استے آئی ءَ اسلام آباد ءَ برگ ءَ آں۔ جی مدیحہ۔ جی، مومل زینب، من ءَ اے بگوش کہ تو چے سمجھے کہ عمران خان ءَ جو استے مزید کوئی ریلیف رسگ ءِ چانسز ہستاں؟ ایشی چہ پہلا بھی عمران خان جو استے دزگیر بوتا اور عمران خان ءِ سرا جو استے کیس چلگ ءَ بوتگ، لیکن ما دیستگی کہ عمران خان ءَ اگر اے کورٹ نہ گڑا مستریں کورٹ ءَ چہ آئی ءَ ریلیف رستا، لیکن انوں جو استے فیصلہ آتا، اے فیصلہ کمو جو استے کلیئر اینڈ کٹ فیصلہ۔ ایشی چہ علاوہ ما گندی کہ پی ٹی I ءِ ترجمان ءَ آئی ءَ اے بیان داتا کہ من ایشی ءَ ہائی کورٹ ءَ چیلنج کنی اے فیصلہ ءَ اور ہائی کورٹ ءَ چہ بھی اگر نہ بی گڑا من سپریم کورٹ ءَ روی۔ اے چیز جو استے چیلنج بوت کن اور اگر من سینیٹر، سینئر قانون دان جو استے اعتزاز حسن صاحب، آئی ءِ بیان ءَ بوش کنی گڑا آئی ءَ اے گوشتے کہ چیئرمین پی ٹی I ءِ ضمانت رسی اور اے معاملہ اسلام آباد ہائی کورٹ ءَ روتی۔ نوں اسلام آباد ہائی کورٹ بھی ہمے فیصلہ ءَ برجاہ داری یا اے فیصلہ ءِ سرا جو استے شنی پی ٹی I درخواست ءَ گوش دارگ ءِ واستہ مقرر کن کہ آ ما شنی درخواست ءَ گوش داری گڑا پدا یک دگہ فیصلہ ءَ کیت۔ نااہل جو استے 5 سال ءِ واستہ عمران خان بوتا۔ لیکن اگر ما بچاریں کہ مرچی سیٹرڈے، باندا سنڈے، اے ویکینڈ و عمران، جو پی ٹی I ءِ چیئرمین ایں، آئی ءَ جو استے جیل ءَ گوازینگ کپی اور فی الوقت تو ضمانت ءِ کوئی چانس نہیں۔ ہم منڈے ءَ چارتے ہیں کہ پی ٹی I chairman ءَ بلکہ دیمترا ہائی کورٹ ءَ چی جو استے ریلیف برسی، لیکن اے ویکینڈ وا جیل ءَ گوازینگ کپی۔ جی مدیحہ۔ جی، باز باز منتوار آں مومل زینب۔